Et ensuite, dernière partie, transposition, trace, matrice symétrique. Donc, on a trois conditions de moins ça. Donc, transposition, trace ou matrice symétrique. يعني نعرفوا شنو هما هادو. Donc, نبداو بأول حاجة هو لا transposition. يعني شنو كنقصدو بالtransposition؟ Définition, soit A appartient à MNP, دوكا. Et A égale à le matrice A11, A1P, A2, 1, etc. A1P. On appelle matrice transposée de la matrice AT ou AT. يعني كنكتبوا على الكتابة ولا هاد الكتابة كنديروا A بحال بويسونس T ماجيسكيل ولا كنديروا A وكنديروا هنا بوتيت تي مينيسكيل دو تاي بي فوا ان. رد البال هنا طاي ديال هادي ان فوا بي ديال A ولكن ديال ترانسبوزي طاي ديالها بي فوا ان كيتقلب طاي ديال ديفيني باغ AT A11. دونك بحال اللي قلتي هاد لي ليمون A11 A22 اولا يعني كيفاش غنقول لكم يعني دابا لي ماتريس ديروا بحال هكا كنشد انا كندير لها بحال هكا اوكي كنقلبها كندير لها بحال هكا يعني هاد A21 كيولي هنا مثلا A31 كيولي هنا باغ اكزومبل AN1 كيولي هنا كيتقلب اوكي دونك A2 عاوتاني كانت هنا A1 2 كتولي هنا اكسيتيرا 1 بي ايكال هنا ولكن هادو كيبقاو هما نفسهم اوكي. فاللي كتشد لي ماتريس دايره بحال هكا بهذا الشكل. تصور معايا دابا لي ماتريس دايره بحال هذا الشكل كنشد انا كنقلبها بحال هكا اوكي كاين بحال هكا وكنقلبها بيان. دونك بيان دونك نعطيو اكزومبل باغ اكزومبل ا ايكال باغ اكزومبل 3 4 2 2 2 1 4 باغ اكزومبل. دونك ترانسبوزي دو ا ايكال دونك 2 3 غنخليها نفسها. دونك اشنو غادي يوقع؟ غادي هادي غتقلب دونك غتولي هنا 2 اوكي غتولي هنا 4 2 et 2 4 يعني كتشدها وكنقلبها بحال هكا. دونك هاد 4 ولا هنا 2 ولات هنا 3 كتبقى بلاصتها 2 غيبقى بلاصتو 4 غيبقى هنا اوكي تري بيان اوكي هاديك بيان. دونك كيف ما شفتو مثلا باغ اكزومبل ماتريس كاري باغ اكزومبل Par exemple, matrice carrée دايره بحال هكا 3 2 1 0 2 4 1 7 6 par exemple. Donc transposé ديالها l'élément diagonal كيبقاو نفسهم 3 2 6 مي صا 2 كيولي هنا 0 كيتقلب مع 2 1 كيتقلب مع 1 دونك تبقى لي 1 1 et 4 مع 7 يتقلبوا تولي هنا 4 هنا 7 يعني ماشي شي حاجه صعيبه. دونك Très bien. Donc, transposer, بحال اللي كتكتب الماتريس وكتقلبها. Ok. Théorème A plus B transposé de la somme égale à la somme de transposé. Alpha, la scalaire fois la matrice transposée du scalaire fois matrice égale à le scalaire fois transposé de la matrice. Transposé de transposé égale à A. Donc, transposé de A égale à A. Bien. A fois T transposé du produit égale à produit de transposé avec l'inverse كتقلبهم اوكي كدير بي تي فوا ا تي اوكي. فاش كيفكركم هاد التيوريم كيفكركم في الانفيرس دونك نفس يعني لو بروبوزي ديال الانفيرس دونك بحالها تقريبا اوكي. دونك يعني بالنسبه للديمونستراسيون ديالها اصلا باينه ما كاين لاش يعني غير اللي تخيلتها في الدماغ ديالك كتبان لك بانها لوجيك هذاك اوكي. دونك دابا دوزيامون غنشوفوا لا تراس définition. Soit A égale à A et J appartient à M et K. Donc, matrice quoi? Carré. Parce que nous avons la trace, c'est une matrice carrée. Donc, trace de A égale à A11 plus A22 plus A33 plus etc. plus ANN. Donc, si nous avons la trace de A, on voit la somme les éléments diagonaux de la matrice. Ça y est. Donc, de la matrice carrée, bien sûr. Donc, c'est de la matrice carrée, on connaît la somme de la matrice. Par exemple, matrice A égale à par exemple 1, 2, 6, 8, 9, 10, 2, 4, 6. Transposé de A égale à quoi? كنشد غير diagonale 1, 2, plus 6. 1, plus 2, plus 6. Égale à quoi? Donc 6, 8, 9. صعيب يعني ماشي كنجي شي حاجه من راسي ولا هاد كنشد دوك diagonale. Par exemple آخر
نعطيو اكزومبل اخر يعني سي راه ساهل دوكا ديفينيسيون باغ اكزومبل ناخدو طاي شويه كبير 4 2 1 باغ اكزومبل 5 8 7 6 2 3 4 8 10 par exemple 11 13 par exemple 15 et par exemple 8. Donc transposer le A égale à quoi? Égale à 4 plus 2 plus 10 plus 8. Donc 4 plus 2 plus 10 plus 8. Donc égale à quoi? Donc 20, 24. Très bien. Donc égal à 24, mais si je fais ça, va. Donc il y a une trace qui nous les éléments diagonales ou qui nous la somme. Ok? Bien, donc les deux matrices symétriques. Donc soit A appartient à MNK, donc toujours, puisqu'il doit être symétrique ou antisymétrique, il doit être à la matrice les carrés. Matrice carrée, ok? La trace de qui doit être à la matrice carrée. Donc soit A appartient à MNK, on dit que A est symétrique si. Si quoi? A égale à transposé de A. يعني A égale transpose de A, c'est-à-dire quel que soit EG égale à 1, 2 jusqu'à N, on a A et J égale à AGI. AGI. Donc بحال قلتي يعني ترانسبوزي كيفاش كنقلبوا الماتريس كاري كيبقى نفسها ما كيوقع لها والو. باغ اكزومبل 1 1 1 باغ اكزومبل 2 2 3 3 4 4 هذه سيميتريك ماتريس سيميتريك. لاحظتوا معايا يعني الا درنا ترانسبوزي مثلا هذه ا ترانسبوزي تو سا غتقلب ولكن غادي يبقى نفسها يعني 2 غتجي هنا 3 تولي هنا 4 مع 4 دونك نفسها كتبقى هاد ليليمون مع هاد ليليمون بحال اللي قلت هنا هي ا اي جي ايكالا موان اولا هنا ا اي جي ايكالا ا جي اي دونك ا اي جي ايكالا ا جي اي. تري بيان. دونك هادي هي انتي سيميتريك كتعقلوا عليها دي مزيان. دونك هادي ديفينيسيون اوكي. دونك لا ميم مع ماتريس انتي سيميتريك. ماتريس انتي سيميتريك كيكون فيها واحد الفرق اللي بصح اللي هي سواء ماتريس carré, on dit que A est antisymétrique si, c'est quoi? A égale à moins transposé de A. يعني A égale à moins transposé de A. Moins que dire moins transposé de A. C'est-à-dire, quel que soit J appartient à 1, 2 jusqu'à N, on a A et J égale à moins A et J. A et J égale à moins A, J, I. Mais si. moins AGI pour وعندنا واحد الحاجه عاوتاني هي A et J plus AGI égale 0 يعني خصنا نلقاو سيميتريك. دونك لقينا هنا 1 لقى هنا موان 2 باغ اكزومبل A égale باغ اكزومبل 4 نو ما غاديش يكون 4. دونك بالنسبه هنا اللي استنتجتو ليا مزيان الا كانت سا بليس سا égale 0 دونك باغ اكزومبل اي ايكال جي دونك شنو غادي يوقع لهادوك لي زيليمون خصهم يكونوا نيل بحال اللي قلتي فاش كنقول لك ا اي جي ايكال موان ا اي جي دونك امتى غادي يكونوا لي كوفيسيون ايكال موان دونك سي اي جي ايكال 0 اوكي. دونك توت لي دياغونال لي زيليمون دياغونال ايكال 0 دونك باغ اكزومبل هنا 5 هنا موان 5 هنا باغ اكزومبل موان 1 هنا 1 باغ اكزومبل هنا 3 هنا موان 3 باغ اكزومبل هادي انتي سيميتريك يعني كتلقى هنا دائما دياغونال نيل. اوكي باغ اكزومبل واحده اخرى ا ايكالا باغ اكزومبل اولا نديرو بي باغ اكزومبل دائما دياغونال نيل 0 0 0 0 باغ اكزومبل هنا 4 موان 4 2 موان 2 باغ اكزومبل 6 موان 6 باغ اكزومبل 1 moins 1. Ok. Par exemple, 3 moins 3. Par exemple, moins 4 هنا 4. دونك هذه انتي سيميتريك. بيان دونك كنتمنى يعني تكونوا استفدتوا شويه من هاد لي ديفينيسيون يعني تري فاسيل. بيان دونك غادي تكون ديرنيير بارتي في الكور ديال لي ماتريس. دونك يعني كيما شفتوا ماتريس ما فيهش حتى شي حاجه صعيبه. اللي صعيب فيه هو كيفاش تكالكي لانفيرس غتستعمل هذيك méthode de Gauss. Donc méthode de Gauss يعني غتستعمل هذيك اوبيراسيون اليمونتير. دونك يعني ميثود تري فاسيل. دونك ماشي شي حاجه صعيبه. لا سوم برودوي ملتيبلي بار ان سكالير. دونك يعني داكشي ساهل ماشي شي حاجه صعيبه. بيان دونك كنتمنى تكونوا استفدتوا و بون كوراج.